उसको। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। मैंने क्या कहा, कुरान बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पढ़ते हुए जूते उतार दिया करो, जूतों के ऊपर पाँव रख दिया करो, लेकिन जूते ना पहना करो। यहाँ से पढ़े। لا يغرنك تقلب الذين كفروا في البلاد. متاع قليل ثم مأواهم جهنم وبئس المهاد. لا لكن الذين اتقوا ربهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها نزلا من عند الله، وما عند الله خير للأبرار. وإن من أهل الكتاب لمن يؤمن بالله وما أنزل إليكم وما أنزل إليهم خاشئين لله لا يشترون بآيات الله ثمنا قليلا. أولئك لهم أجرهم عند ربهم إن الله سريع الحساب. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام والأرحام. والأرحام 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 والأرحام. والأرحام إن الله كان عليكم رقيبا. وآتوا اليتامى أموالهم تتبدلوا ولا الخبيث تتبدلوا الخبيث. ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. كبيرا. وكبيرا. وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع، فإن خفتم ألا فإن خفتم ألا. وإن خفتم وإن ألا وإن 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 خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من نساء ما طاب لكم من النساء. ما طاب ما طاب لكم ما من طاب لكم. ما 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 طاب لكم. ما صا- ما طاب لكم وثلاث ما ورباع. طاب لكم من النساء. ما طاب لكم من النساء مثنى وثلاث مثنى مثنى. وثلاثة مثنى وثلاث. مثنى. مثنى وثلاثة सता ورباع. नहीं, ता कहाँ है? सर तुम्हें वसुला क्या समझा वसुलासा
وثلاث وثلاثة. وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنى تبنى لكم أن أدنى ألا تعودوا لين شهور ديال ألا ألا تؤولوا وآتوا النساء من صدقاتهن نحلة فإن تبن لكم أن فإن طبن لكم أن تبن لك فإن طبن لكم فإن تبن لكم عن شيء منه نفس فكلوه نفسك نفسا نفسا فكلوه هنيئا ولا مريئا दो जबर नहीं है एक जबर वक्फ पढ़ते हैं مريئا ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم وابتلوا اليتامى وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا. बड़े यहाँ से यहाँ तक ابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم رشدا منهم منهم رشدا رشدا فادفعوا فادفعوا رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل ماما بالمعروف मुझे فإذا कुछ ये लग دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا. يا وشون जाना है वॉशरूम जाना है ومن كان غنيا فليست فليست فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا حسيبا حسيبا
للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك نصيب مما نصيب مما ترك الوالدان والدان وال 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 والدان والأقربون مما قل منه أو كثر. والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. مفروضا. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا. فإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا. وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. وليخشى الذين لو ترى لو وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نار وسيصلون سعيرا. وسيصلون سعيرا. وسيصلون سعيرا. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد. أكثر يا يوديكم يوصيكم الله في أولادكم للز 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 للذكر
مثل حظ أنثيين. الأنثيين فإن كن نساء فإن فوق اثنتين فإن كن نساء فوق اثنتين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلاثا ها فلهن ثلثا ما ترك. فلهن ثلثا ما ترك. ثلث ما ترك आगे जल्दी जल्दी शाबाश. وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد ولأبويه لكل واحد منهما السدس مما पढ़े ولأبويه. ولأبويه لكل ولأبويه ولأبويه لكل واحد منهما سدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد हो गया. जी हो गया सर ولأبويه पढ़े यहाँ से. ولأبويه وأبويه لكل لكل واحد لكل नहीं. لكل واحد منهم السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث. فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما. فإن لم فإن لم يكن له ولد وورثه وورثه ولد وورثه أبواه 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 ये पढ़ना है. فلأم अबवाहु. أبواه अब नहीं बाप साकिन ना करें. अबवाहु. أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو हाँ دين क्या पढ़ा. يوصي بها أو دين. يوصي بها أو دين أو دين يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريدة من الله إن الله كان عليما حكيما حكيما. حكيما حكيما. حكيما أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا. وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين. آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما. जी क्या सुना रहे सर मुझे नहीं पता। सूरह बय्यिना सुनाए जी क्या सुनाए? सूरह बय्यिना सूरह सर याद नहीं है। लम यकुन लदीना वली याद तो कराइए ना थोड़ी बहुत याद है जितनी याद है वो सुनाए सर मुझे सारा भूल गया। कोशिश तो करें मुझे पहला वर्ड भी नहीं याद है। लम यकुन लदीना कफरू मिन अहलिल लम किताब यकुन الذين كفروا في الكتاب लम यकुन लदीना कफरू मिन अहलिल किताब वल من أهل मुशरिकीन الكتاب والمشركين مشركين तक याद है। सर मुशरिकीन तक याद है। स्क्रीन देख के पढ़ें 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 अच्छा لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة। सर मैंने पहले बैयना तक याद किया था, अब मुझे भूल मुनफकीना क्या वर्ड है हत्ता मुनफकीना मुनफक मुनफकीन आगे हत्ता तअतियहुमुल बय्यिना حتى تأتيهم البينة। आगे चलें رسول من الله يتلو صحف متح सुहुफन مطهرة सुहुफन मुतहहरा صحفا مطهرة आगे فيها كتب कुतुबुन قيمة قय्यिमा قيمة पढ़ें फिर दोबारा से शुरू से
لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا صحفا مطهرة فيها مطهرة مطهرة فيها كتب قيامة قيمة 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 क्या करें قيمة. क्या Sir, करें I think it's enough for today. अच्छा वो सुना है सूरतुल ज़िलज़ाल इज़ा ज़ुलज़िलतिल अर्ज़ إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان بأن ما لها يومئذ تحدث أخبارهم ليروا أعمالهم ربك أوحى لها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. So I think it's enough for today. आयतल कुर्सी सुना है जी आयतल कुर्सी अल्लाह ला इलाहा जी आयतल कुर्सी अल्लाह ला इलाहा الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. So I think it's enough for today. एक वो आपको दुआ क़ुनूत याद है अल्लाहुम्मा इन्ना नस्तईनुका नहीं सर आपने मुझे याद भी नहीं करवाया. याद करवा रहा हूँ थोड़ी सी पढ़ने के चले जाए ठीक है अल्लाह अल्लाहुम्मा इन्ना नस्तईनुका اللهم إنا نستعينك ونستغफिरुका نستغفرك ونؤمن بك ونؤمن بك ونتوكل عليك ونتوكل عليك ونتوكل ونتوكل عليك ونثني ونثني عليك الخير عليك الخير ونشكرك ونشكرك ولا نكفرك ولا نخلؤك ولا نكفرك ولا نكفرك ونخلع ونخلأ ونترك ونترك من يبدرك من يفجرك. اللهم إياك نعبد بس اللهم إياك बस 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 इतना ठीक है ये इतना याद कर लेना पार्ट मैंने आपकी मम्मा के नंबर पे भेज दी ये दुआ इसको घर पर प्रैक्टिस करें ठीक है अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि व बरकातहू. बाय. बाय टेक केयर. बाय टेक केयर